سامعین آداب، اے آکاشوانی دا سری نگر سٹیشن ہے۔ 4 وڄ کے 20 منٹ ہو ڳئے۔ جاوید مغل کولوں پاڑی خبراں سݨو۔ پہلاں پیش ہن کجھ خاص خاص خبراں دیاں سرخیاں۔ قانون ساز اداریاں وچ کالسیریاں دی ریزرویشن بھارتی جمہوریت کوں مزید متحرک اور شمولیاتی بݨاوݨ دی حامل، وزیر اعظم۔ وزیر اعلیٰ سݨ کشمیر صوبے دے 10 ضلعیاں تے تعلق رکھݨ والے 90 کنبیاں دے امیدواراں کوں کیتے تعیناتی دے آرڈر پیش۔ جموں کشمیر وچ رسوئی گیس دی کوئی قلت نہیں، لوکاں کوں غلط معلومات اتے اعتبار نہ کرݨ دی سرکار دی صلاح۔ اور شاعر کشمیر پیرزادہ غلام احمد مہجور دی برسی اتے وادی وچ تقریباں دا انعقاد۔ ہݨ پیش ہے انہاں تے دوئیاں خبراں دی تفصیل۔ وزیر اعظم نریندر مودی سݨ آکھیا جے قانون ساز اداریاں وچ کالسیریاں the reservation بھارتی جمہوریت کوں مزید متحرک اور سبھاں دی شمولیت والا بݨاوݨ واسطے ویلے دی لوڑ ہے۔ ہک آپ ایڈ وچ اپݨے خیالاں دا اظہار کردیاں ہویاں نریندر مودی سݨ آکھیا۔ एक बहुत ही सकारात्मक माहौल दिख रहा है। इन्हीं विषयों को लेकर के मैंने आज अखबारों में एक लेख लिखा है। मेरे अपने विचार मैंने साझा किए हैं, लेकिन मैं आज आपसे आग्रह करता हूं, आप इस लेख को जरूर पढ़ें, औरों को भी पढ़ने के लिए प्रेरित करें। وزیر اعظم سݨ آکھیا جے اے ضروری ہے جے 2029 دے لوک سبھا انتخابات اور ایݨ والے ویلے وچ مختلف ریاستاں دے انتخابات کالسیریاں the reservation دے نال ہوسن۔ हम ने कुछ वर्ष पहले नारी शक्ति वंदन अधिनियम पारित किया था और सभी राजनीतिक दलों ने सहमति से किया था और सबकी इच्छा है कि 2029 में जब लोकसभा के चुनाव होंगे, तब हमारे देश की नारी शक्ति को जनप्रतिनिधि के रूप में लोकसभा में, विधानसभाओं में 33% स्थान मिलना ही चाहिए। وزیر اعلیٰ عمر عبداللہ سݨ آکھیا ہے جے اوندی سرکار انہاں ملازماں دے کنبیاں دی مالی مدد واسطے لک بنھ کے کھلی ہے، جیڑھے دوران ڈیوٹی اس دنیا تے رخصت ہو ڳئے ہن۔ وزیر اعلیٰ اڄ کشمیر صوبے دے 10 ضلعیاں تے تعلق رکھݨ والے ایجھے 90 کنبیاں دے امیدواراں کوں SRO 43/RAS دے تحت نوکریاں دے آرڈر ونڈݨ دے موقع اتے ٻول رہے ہاسے۔ ایجھی ہک تقریب جاری ہفتے دے آغاز وچ جموں وچ منعقد ہوئی ہاسی۔ عمر عبداللہ سݨ تعینات ہوݨ والے نفراں تے آکھیا جے او لگن اور محنت نال اپݨے فرض انجام ݙیون۔ اس موقع اتے انہاں سݨ آکھیا۔ जो पुराना SRO 43 का कंपैशनेट अपॉइंटमेंट स्कीम है, उसके तहत और उसके रिप्लेसमेंट में जो रिहेबिलिटेशन असिस्टेंस स्कीम, RAS, इन दोनों स्कीम्स को जोड़ के आज 90 कंपैशनेट अपॉइंटमेंट्स कश्मीर प्रोविंस के 10 के 10 जिलों में आज बांटने का काम हुआ। ये सिलसिला चलता आया है और हुकूमत बनने के बाद कोशिश की गई है कि इसमें तेजी लाई जाए, क्योंकि हमारा फर्ज है, ये अपॉइंटमेंट्स किसी के ऊपर एहसान नहीं है। हमारे कुछ कीमती साथी अपने सर्विस पीरियड के दौरान इस दुनिया से चले और उनके घर को तकलीफ ना हो, उनका घर चले, उस सिलसिले में ये स्कीम जो है, ये लागू किया गया। और जैसे मैंने अपनी तकरीर में आज कहा, कोशिश की जाएगी कि जहाँ-जहाँ इसमें कोई खामियां हैं, कमजोरियां हैं, उनको दुरुस्त किया जाएगा। حکومت جموں و کشمیر سݨ آکھیا جے UT وچ رسوئی گیس دی کوئی کمی نہیں تے لوکاں کوں کوڑی افواہاں اتے دھیان نہیں ݙیݨا چاہیے۔ محکمہ اطلاعات اور تعلقات عامہ دی طرفوں لوکاں واسطے جاری کیتی ڳئی ہک اشاعت دے مطابق ملک وچ LPG دی پیداوار وچ 30% وادھا ہویا ہے، جس دے نتیجے وچ اس دی دستیابی وچ بہتری آ ڳئی ہے۔ لوکاں تھی آکھیا ڳیا ہے جے او شہراں وچ 25 دیہاڑے اور گراواں وچ 45 دیہاڑے دے وقفے تے بعد ہی اپݨا اڳلا سلنڈر آن لائن بک کرن۔ لوکاں کوں اے وی صلاح ݙتی ڳئی ہے جے او صرف سرکاری معلومات اتے ہی اعتبار کرن۔ شاعر کشمیر پیرزادہ غلام احمد مہجور دی 74ویں برسی دے سلسلے وچ اڄ جموں کشمیر مہجور فاؤنڈیشن دی طرفوں تعلیمی اور دوئی ثقافتی اداریاں وچ کئی تقریباں دا انعقاد کیتا ڳیا۔ اس دوران شاعر کشمیر اور کشمیر دے شعر و ادب دے میدان وچ ان دے خدمات کوں اجاگر کیتا ڳیا۔ کئی جائیاں اتے فنکاراں سݨ مہجور دا کلام پڑھ کے حاضرین کوں محظوظ کیتا۔ مہجور فاؤنڈیشن دے صدر پیرزادہ ابدال مہجور اور دوئی اہم شخصیات اور اداریاں سݨ شاعر کشمیر کوں ان دی برسی اتے یاد کردے ہویاں انہاں کوں خراج عقیدت پیش کیتا ہے۔ ساگر کلچرل فورم دی طرفوں ہک پرائیویٹ سکول وچ مہجور چو شاعر ناماور دے موضوع نال ہک تقریب منعقد کیتی ڳئی۔ فورم دے سرپرست ساگر نذیر سݨ مہجور کوں خراج عقیدت پیش کیتا۔ آکاشوانی نیوز سری نگر دے نال ڳالھ کردے ہویاں کشمیری زبان دے ممتاز افسانہ نگار رحیم رہبر سݨ مہجور دی شاعری کوں ہک قیمتی میراث قرار ݙتا۔ جہاں تک ان کے کلام کا تعلق ہے، وہ صرف ایک شاعر ہی نہیں تھے، بہت بڑے منجھے ہوئے ترجمہ کار، مورخ، نقاد اور ایک ایسی شخصیت جن میں ایک ایسا شاعر پل رہا تھا، پنپ رہا تھا، جس نے کشمیری زبان کو عروج بخشا۔ ان کی شاعری نے کشمیر کے سوختہ دلوں کو جگانے کا کام کیا ہے۔ ان کی شاعری مشعلِ راہ ہے۔ اسی طرح ایک اور منی پڑمنی دی ادبی شخصیت پروفیسر شاد رمضان سوں مہجور کوں انہاں لفظاں وچ خراج پیش کیتا۔ مہجور بہت ہی بڑے شاعر تھے۔ جو ہماری شاعری کی پرانی ٹریڈیشن تھی، لد سے لے کر مہجور تک، اس ٹریڈیشن کو اس نے ایک نئے انداز میں پیش کیا۔ اس کے معنی یہ ہیں کہ اگر مہجور کی شاعری کو دیکھیں گے، ہم اس کو کہتے ہیں کہ مہجور کشمیری شاعری کا جو نیا دور ہے، اس کا نقیب مانا جاتا ہے۔ مہجور شاعری میں جو زبان استعمال کیے ہیں اور جو محاورے استعمال کیے، وہ بہت نئے تھے، اصطلاحیں بھی نئی تھیں۔ مشہور افسانہ نگار اور ناول نویس ڈاکٹر سوہن لال کول دے تاثرات۔ شاعرِ کشمیر، کشمیر کے تہذیبی اقدار اور تمدنی ورثے کے شاعر تھے۔ وہ اس دور کے شاعر تھے جب کشمیر بننے اور بگڑنے کی صورتحال سے گزر رہا تھا، اور اس دور میں اس نے یہاں کے عام انسان کو سر اٹھا کر جینے کا حوصلہ دیا۔ یہ بڑی بات ہے۔ اور اپنی شعری فکر سے انہوں نے کشمیریت کے خاص تصور کی آبیاری کی۔ مہجور ایک سچے دانشور تھے جنہوں نے کشمیری شاعری کو فکری آزادی عطا کی۔ آکاشوانی نیوز دی طرفوں نشر کیتے ڄلݨے والا خبراں دا پہاڑی بلٹن پہاڑی زبان ٻولݨ والیاں وچ کافی مقبول ہے۔ اس بارے وچ جموں و کشمیر Academy of Art, Culture and Languages وچ پہاڑی شعبے دے ایڈیٹر عبدالواحد منہاس سوں اپݨے تاثرات دا اظہار کردیاں ہویاں آکھیا۔ پچھلے تقریباً 15 سالاں توں آکاش وانی سری نگر ہر روز 10 منٹ نیاں پہاڑی خبراں نشر کر رہی ہے۔ ایہہ ساڑی زبان تے ساڑی وراثت لئی اک بہت ہی خوش آئند ڳل ہے۔ اس دے نال ساڑی زبان نہ صرف زندہ ہے بلکہ دور دور تکر پہنچ رہی ہے۔ اساں کی چاہینا ہے کہ اساں خبراں وی صرف شہراں تکر ہی محدود نہ رہواں۔ پہاڑی علاقے نے جیہڑے دور دراز تے پسماندہ علاقے ہن، اتھاں نے لوکاں نے مسئلے، انہاں نیاں تکلیفاں تے انہاں نے مدیاں کی وی انہاں خبراں وچ خاص جگہ دیواں۔ امید ہے جے آکاش وانی سری نگر نے جیہڑے وی اراکین ہن، او اس ڳل پا دھیان دیسن گے۔ معروف معالج اور بزرگاں دے طبی مسئلیاں دے ماہر ڈاکٹر اور معزز شہریاں واسطے کم کرݨ والی سرکار دے نال رجسٹر شدہ غیر سرکاری تنظیم مول موج فاؤنڈیشن دے بانی چیئرمین ڈاکٹر زبیر سلیم سوں آکھیا جے موبائل اور انٹرنیٹ اتے دستیاب صحت نال جڑی ہر معلومات صحیح نہیں ہوندی۔ آکاشوانی نیوز سری نگر دے نال ڳل کردے ہویاں انہاں سوں لوکاں، خاص طور تے بزرگاں کوں صلاح ݙتی ہے جے او اس طرح دی غلط معلومات دے جھانسے وچ نہ آ کے اپݨی صحت برقرار رکھن۔ آج کل کئی بزرگ اپنے فون پر یوٹیوب ویڈیوز یا فارورڈڈ میسجز دیکھ کر کہتے ہیں، ڈائبٹیز ریورس ہو سکتی ہے، انسولین بند کر دو، کولیسٹرول کی دوائی ایک سکیم ہے اور ضروری نہیں ہے، بی پی کی میڈیسنز عادت بنا دیتی ہیں، یا کچھ ہربل یا میریکل یا جادوئی نسخے سب بیماریاں ٹھیک کر دیں گی۔ کچھ لوگ کہتے ہیں کینسر صرف ڈائٹ سے ٹھیک ہو جاتا ہے یا ہر درد کا علاج ڈیٹاکس سے ہو جاتا ہے۔ یہ سب اکثر غیر مصدق معلومات یعنی مس انفارمیشن ہوتی ہے، آپ کی صحت کو نقصان پہنچا سکتی ہے۔ اپنی دوا خود سے بند نہ کریں۔ ہر ویڈیو ضروری نہیں ہے کہ سچا ہو۔ ایسی چیزوں کو نہ مانیں، نہ آگے فارورڈ کریں۔ ہمیشہ اپنے ڈاکٹر کی صلاح اور معتبر سورسز پر یقین رکھیں۔ جنوبی کشمیر دے کلگام ضلع دے منی سٹیڈیم وچ اڄ پیپلز ڈیموکریٹک پارٹی سوں ہک عوامی جلسہ منعقد کیتا۔ جلسے نال پارٹی دے کئی سینئر لیڈران دے علاوہ سابق وزیر اعلیٰ تے پارٹی دی صدر محبوبہ مفتی سوں وی خطاب کیتا۔ اس دے نال ہی پہاڑی خبراں دا اے بلیٹن مک ڳیا۔ آکاشوانی دے سری نگر سٹیشن تھی خبراں دا اڳلا بلٹن 5 وڄ کے 50 منٹاں اتے گوجری زبان وچ نشر کیتا ڳیسی۔ دیو اجازت، اللہ ٻیلی۔